فياذا توجه وكا نتما تتوجه وكا سوكا توجه دي توجه پڑے رخلقو کی چنجے لگا والے دے سوے لگا والے دے برنالی والا والے گئے سا چنجو دا پارا دوایانی والے گئے ٹاپک میں چینج کی سم مزہ کئی زم اغاکار کون چی پر خلقو کی چنجے لگی دا چا دا قصد سوشی نو حضرت تو اے رازی منو اس سمی وایا توجه انجیکشن کو